وارث، توهان جو چاچو اسان جي همراهه وٽ هيو، پر انهيء کي غلام ڌوڪي سان وٺي ٻئي پاسي قيد ڪيو آهي. تون بڪواس ڪندين؟ مان تنهنجن ڳالهين مٿان يقين ڪري ويهندس. ڪوڙ ڪو نه ٿا هڻون وارث، اها ئي حقيقت آ. اسان هن وقت غلام جي گهر اچون پيا. هو نڀاڳو هتي هيو ئي ڪونه. جيئن ئي هو اسان کي مليو، ان جي نڙي تي لت رکي توهان جي چاچا کي وٺي اينداسين. جيڪڏهن غلام توهان جي هٿن مان چاچا کي وٺي ويو آهي، پوء ته توهان ۾ ايتري ڌوم ئي ناهي جو توهان چاچا کي واپس ڪندؤ. غلام جا وڏا به توهان جي چاچا جو ڏس ڏيندا، پر صرف هڪ چڪر اسان کي غلام هٿ اچي وڃي. اوطاق تي ويهڻ سان توهان کي غلام هٿ ڪونه ايندو. ان ڪري چوان ٿو ته شام تائين توهان وٽ وقت آهي، وڃي غلام کي ڳوليو. شام تائين چاچا واپس نه آيو ته مان توهان جو اهڙو حشر ڪندس جو هي دنيا وارا توهان کي ڏسي ڪونه سگهندا. هتي قيد رکڻ سان توهان جا ڪي به مقصد پورا ڪونه ٿيندا. ۽ پنهنجي لاء مسئلا کڙا ڪندؤ. چاچا، هتي توکي ڪا تڪليف ته ڪونهي يا اسان تو تي اجائي ظلم پيا ڪيون جو تون کڻي اچي پريشان ٿيو آن. مان پريشان نه آهيان، مان توهان جي ڀلائي لاء پيو سوچان. جڏهن وارث کي خبر پوندي نه ته مون کي اغوا ڪرڻ وارا توهان آهيو ته پوء سوچيو اٿو ته وارث توهان سان ڪهڙو حشر ڪندو. اسان توکي ڪڏهن به اغوا نه ڪيو آهي. جيڪڏهن هن وارث جا هٿ اسان جي ڳچيء ۾ نه پون ها. ان مان توهان اندازو لڳائي ويا هوندؤ ته وارث ڪيڏو خطرناڪ آهي. اسان ته ڪڏهن محسوس ئي ناهي ڪيو ته وارث ايڏو خطرناڪ آهي. تون اها اجائي وارث جي تعريف ڪري مون کي خوفزده نه ڪر. جڏهن اسان جي دشمني ڪمال خان سان پئي هلي ته توهان وچ ۾ ٽنگ ڇو اڙائي؟ وڏو وارث شروع ڪيو آهي اسان نه. جڏهن اوٺي گهر لکي ڏنو ته هاڻي وارث زبردستي گهر خالي پيو ڪرائي. جڏهن ته وارث ائين نه ڪري ها ته اسان توکي ڪڏهن به اغوا نه ڪيون. مون کي اغوا ڪرڻ کان پوء ڇا توهان جو مسئلو حل ٿي ويو؟ حل ٿيو ناهي پر ٿي ويندو. ان سان مسئلو ڪڏهن به حل نه ٿيندو. اڃا توهان دشمني جي باهه کي ڦوڪا پيا ڏيو. هاڻي تون ڇا به سمجهي چاچا. جيڪڏهن هن تو ۾ هٿ وڌا آهن ته تيستائين توکي نه ڇڏينداسين جيستائين اهو وارث اسان کي جڳهه نٿو لکي ڏئي. جوان جو پٽ آهين نه ته وارث کان جڳهه لکرائي وٺجانء. اها توکي جلد خبر پئجي ويندي ته جاويد کان جن به ڪڪ آهن. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.